مچم صغي خذق أي حي خي بقى أي حي سبتايو لكي هرت سونا زي أصلامية هذا أنا لما تيجف براتي ما يجفف نبرت ما تيزرف ما نم نجر أنا خنياتو حرس سايلية أبزانيا بمحرس يلنبر زقدام ذي لما خنياتو نعموت وخلتنا عموت اللوة بعلى إلى محضره بعلى إلى حلفه أي لمن إلى ما مني مالتي قرصنا إلى مصو أو ذي الحواي سبات مصو بحيزم مصو يوم دمو نتم سبكا قواية دور حلقة سبكا قواية اللو لا تم يمزوهم قال البهالي بعراي البهالي نجر ብዙ ሰዓት ናሞ ሞውዝ ግዜና ሞውዝ ለሐለፍና የግዜውን በስነ ስርዓት ዝኖርሉ ሰዓት በዓል ንብረት ሲ ትግፈፍተሎሲ አይ ኻሰኒ ዲዩ አይ ወንጀለኒ ዲዩ ፖሊስ ሲ አስረኒ ዲዩ አይ ፍርደለይ ዲዩ ቤስንጸስ ሲ እድመልከ አይ ፍርደኒ ንሕና ማት የገንዘብ ወሰድ ኮይነሲ ሻብሉ ማዓት ሃመ ገረ ደው ይልኸደለኹ እዚኦም ንዛረው ዘለው ይለክለለኹ ካብ ቅንአት መንፈስ ለሐደሮም ሰዓት ምንም ዘይገበር هو ነገር زي سرحوا حطياس زي سرحوا ነገራት ያው ላረው እኺ ሰቢቃትልዩ እንደዚህ ሰበሰዲቱ እንደዚህ ሰብቃትላት ባለረ ዘምኑ ቀተሎ ሰዓት ቤተሰብ ይውለም ወገን ይውለም ጸጻይ ለያዚ ደቅ ሰዓት ይሆኒ እዚ ምክንያቱ ሐሰቲ ምክንያቱ እንደህል ትክክለኛ ሆይኑ ላዚ ወሮዲልና የሚና ኢለየም ላውዝ መሪያት እዚ ላው ጣቢያ ወሮዱ ምጣያ መምሕዳር ምጸጣ መምሕዳር مزوزي لله بوليس مزوزي له وردا بوليس لله هزهم لا طايا لا ذات قشت زي اورود شيلنايم عين وردي تاما بمدين عين نزار غوغي والو تاما قال علي يسرح هو ነገር ስለሌለ ምንም ንገሩ ነገር የለይ ምንም ሓንት ነገር እንደዚህ ያለ ልዕልዋ ነገርስ የለይ አነን አይ ሃይማኖት አሮኛ ምኻነ ይፈልጡንዮም በሃይማኖተይ መሪር ይخزለ ዝሕሪተይ ምለሲ ተረዲኽ መርሰን ዋላ ሒዞም ይምጹ አይሙለሰሎም በቤተ ክርስቲያን በሃይማኖት መጸ ማለት انترف زل زروا ولا زروا ግን ድሕር ቅርሺ ደል የሰይ ይለክለለሁ ወጻዕ ደል ይኸድ እንደ ሰዓት ደንሆን አይና ዓና ይውለውኒ ንዓና ቦና ንወሰን ከዝኳ ከዝሎም ኢነስ ባዕለ ይፈልጣ ማለት ንዑናይ ይቅረይኹም ትረፍኹም ቤተሰብ ደማ እንደውን ማይ ማዕዶ ማዓት ንዑናይ ይውለውኒ ይቅረይኻ ይውለኒ የለም ሰው ብዙ ይልሐልፎ ዓደይ ላገልገልኹ ህዝበይ ላገልገልኹ ቤተክርስቲያነይ ለሃነጽኹ ምክንያቱ ሕሙማተይ ላገልገልኹ نا እግዚአብሔር ቃል ላመስኩር ሆይ ለሐልፎም በድሕር ሐዚ ለበረኻለው ለወጽ ይብለ ካብ ትግራይ አብየ ማለት እና ከምዚ ይዛጓለይ ምክንያቱ ኣብዚ ኸዝለም ጉሓት ነይሩ ላረኺ ኣብዚ ላረኺ እዞም መናፍስ ሕማት ለሐዙ በመስቀል ላተባረኩ በማይ ጸሎት ላተረጨዩ حفعت لا ودق نيرم صبر يخيم دتخوني صخت هذا العالخي انا لما عندكم ايرا هذا اذا انا الواقع اساسي اندحل صبر خوينو اندحر كحميمو كدحني لمصيو እንደገና اندحر لزبط خوين تايغبر مصلت ህዝቢ تايغبر مصلو فوس مرس لله ወይ لمص ዘለምበ كزبط لك مص خذ صخي كتزبط لتمصي عامل خزبط تمصي هذا له مصحفتنا لنحنا مسكل هايلنا مسكل بيزانا مسكل مدحانيتنا سنا ايهلكو ولا امن بهايله مسكل دهنا مسكل مدحانيتي بمسكل تطفطيفم مسكل تباريكم يقرب مسكل ابوتاتنا حوارياتون بيጨርቆም ውን ይው የብልዎም የማጋንቲ بيጨርቆም بالتخادن وጨርቂ ይው የብልዎም يم انا لبلتخادن هو ጨርቂ ይው የብሎም بالتخادن ጎይታ አንተ ወርቂ ህያ ትሆኒ ታጨርቀይ ረሁማ ትሆኒው ስለዚህ ምክንያቱ ለእመ ወሃበነ እግዚአብሔር መንኒቅ ማአነ ይላል ማንም እግዚአብሔር ለሃካ ማንም ሰብ ወስደካ ይኽሊ አዚኦም ምክንያቱ እዙይ ለዛሮም ዘሎ ታይለኪ ምናልባች ኻሊእ ጉዳይ ለሎ መስራት እዩ ካፍትናይና ሃይማኖት ለትናይና ሃይማኖት ለምብስባስ ለታቤተ ክርስቲያን ለምቅላል ለታቤተ ክርስቲያን ለምብስባስ لقبرلو وقداي ስለዝኾነ እዚ ምክንያት ተቀባልነት ነገር ይውለም ታይልክ መጽኸ ዘመውዚን ነው ኸስተ አከምተለሁ የምዳ እንደህል ዝበጥ ኮይነ ሰብ ታኾይነው ኩማ አንተ ወንድ እዚ ክልተ አስተናጊደ እየ ቅድሞኩም ማለት እዩ ከዚ ለአተው ነው እዚኦም ከዚ እንደህል ለቀተል ኮይኖም እንደህል ጨው ኮይኖም እንደህል ኮይኖም ታገሮም ታይሎም ክመጹ
ويا خينات كيل على الحنا ينوتي لا الناس ينوتي قديم موتي ندلي مكسفتي ندلي سلامنا ندلل لا ما أنا هذا بينيسي لملا تجري لملا أفريقيا سي هم يجري يكذبت أنا أبو دم عايزتي أبو يمهر يمعد يهنس أبونا يتكريسيان أبويو لتجاجي الرم لحمق الرم لحمامة يتيق مكرا سجاي مكرا نفسي لحظو ياتمق يانس بس عايزتي زبط بالمصحف وين يلنا باركو قدسو يلبن شو 700 عامت بيت كريستيان ጨውቂናትና እያ هو إذا تبنياتون أشكدان لا سدتنا يلو أو ذي جن كاورد حنطالو أسديتنا هندزي مع رسل استميتي تيسعي سب أسديتو يو نقول قال نيرو بدحريو بمديا يزي ورد لابط أبيات تبايلو أين وردي ورد لا قشت لا دور مرت تبايلو قدس رفاعل حنطالو ورد تبايلو أي وردي تام أو خينا إيه بدحريو أبيات هايلو محلي فوزي التسدت أبيات أكيو بملو ورناته وانت أكيو سرعيو التسدتوا إلى تبنيات هايلو تبايلهم تساينهم أوزي طايانا لي يلوي أوزي إنه هو طايا يلي إذا تبنيات بهال يلي وزي مخنياتو بيت كريستيان كشو 700 عامت أصنيتاتنا يا توجد اللوا أنحنا دق صيونينا أسخاتهم دق داغونيهم أنحنا إسرائيلاويانينا إديت قدت خوينا نود أكمينا نوري بقول بسرو أنحنا كريستيان وخانومية الفلت مسانا معرو خوينهم لنور مخانومية الفلت سوون لسوي ليبلع مخانية الفلت هو أنا الفلت أنا قر بزعامة تطميقية سوي لسوي العير يتبشع ساعات خوينهم مسانا يقروا مسانا يسوقدوا مسانا يتنسوا مسانا يموتوا مسانا يحموا مسانا يقبروا مسانا ينوروا لزاروا له وزرا خذون نحنا دقا يهودينا يقول له دقا يهودينا اسرائيلاوياننا لمنتاي عرس قلت جن لمنتاي يهودا تقطط لهم يلو تمال عرس لا تخاتعوا يلو يهودا يا لمنتاي يقطقط يهودا ولد حول زسط هايماته ببر صادا يهودا ولد حول زسط هايماته ببر صادا ب30 قرش لكርስቶስ ይሸጠ ደሆነ ጌታውን ለጻድቃን ፍቅር ለሃጣን በቀል ለማሳሰብ የተሰቀለበት መስቀል የተቸነከረበት ሽንካር የተወጋበት ጦር ሐሞት የጠጣበት ሰፍነ ከፊቱ ነራል ስለዚህ ጎይታ ደማ ለጻድቃኒ ለሃጣኒ ለክፋላሊ ተሰቂሉ እዩ ከሰማያ ሰማያት ወዱ ካብ ድንግል ማርያም ተወሊዱ 33 ዓመት አውዝ ምድርዚ አስተሚሩ ላብ ገዳማ ቀረንጦስ ደማ 40 መዓልቲ 40 ለይቲ ቀይሙ እንደገና ደማ ላብ ሕማማት መጽዩ عرب سقلت تسقيل لدحننا ايو عرب سقلت يا جن يهوداسي كولد لمتاي يدمسس احنا جن دق يهودا اينا يبللو احنا دق يهودا هاي نولي ليدطنيات نصلو صحوم انا ايه سلسل سكل عليهم لي مسلم الحل كلهم بمنتاي تيلخني وزع عدتات لاطمق هنا يريه او زي تግራይ ጥራሕ ይኹን ወይ ዓደም ሓራውን ኸይደ ነይረ ሃረር ነይረ ግሪዳዋ ነይረ ብዙዓት ዓድየ ነይረ ስለዚ እዚኣቶም ግን ልዛረውለው ወዘረባ أم مدر ليل أيو أو زبايت ليل حشتي كاري خدي لا فتحاتي خدي لا وزل الله ومندر بسوا ذكرية بمتايك جانا مساتهم أنا لله هو يقول قلتي يا زلله زيهم تقول الله جن خنيات الزارة والله وزروا ما يسأل ثلاث دم يتعصوا نايت توم حاوي من خدو كلهم أو زي مسكينهم يخدو أبونا يغني الله قدس رفايل فويسنا دحيننا أماهم الولاء يابزحلنا هايمانت لين فلت نيرنا هايمانت تمهيرنا أصوامات لين فلت نيرنا أصوامات تمهيرنا بيت كريستياننا تاريخاويت انتاوي تاريخاويت أوريجينال هايمانت تأمراويت مخانا لين فلت نيرنا بزح تأمرات لنا دحينا نخد لنا لهم مسكرهم يخدو بولو سخاتهم لا بالخدهم معدهم سلبية كريستيان مسكرو جات لبلع شغال على ستة سراي رعاتي ساعات هايمانوت تبالاشي قدام يقدرو يخصنو هم حدش جدار يقدرو انا نابونا سرح يسرح زلو خزون انا نبعرسي جيجانيا ايه نبعلي جيجا يصنحني يخون هامي جيجاتي لكي بيت كريستيان هم علاسي فصملا سو الى يريه جن كعقمي بلعل سلازخونه من غاري كان من غاري يوعل خوي اما حلف له خويه
جن بخزلة تيلكم إذا أبو هاجر المقاقل عدي مندري قشتي المقاقل أبو يخون